جي ها زندگي پاڻ ڳالهه ٻولهه ڪنداسين زندگي زندگي آرٽ آهي زندگي سائنس نه آهي آرٽ مان مراد ته زندگي کي پاڻ تبديل ڪري سگهون ٿا سائنس نه آهي هي ڪو فارمولو نه آهي جنهن کي تبديل ڪرڻ سان ڪو غلط نتيجو اچي ايندو ۽ وڏو ڪو ڌماڪو ٿيندو ڪنهن سياڻي جو چوڻ آهي ته زندگي ته ڪجهه به نه آهي پر خوبصورت يادن خوبصورت موقعن کي پيدا ڪرڻ کي اسان زندگي چئون ٿا. ڇا زندگي وقت آهي؟ جيڪڏهن زندگي وقت آهي ته وقت ته پنهنجي رفتار سان هميشه هلڻو آهي ۽ هميشه رهڻو آهي. ان مان مراد ته زندگي به هميشه رهڻي آهي. جيئن هر شيء تبديل ٿئي ٿي، اهڙي طرح سان انسان به هڪ صورت ۾ ختم ٿئي ٿو ۽ ٻي شڪل ۾ تبديل ٿئي ٿو. هڪ دفعو جڏهن انسان کي زندگي ملي ٿي، هو ڪنهن به صورت ۾ مرڻ نه ٿو چاهي، ڇاڪاڻ ته هو ايندڙ تبديلي کان غير واقف آهي. پر جڏهن انسان باشعور ۽ روحاني شخصيت هجي ٿو ته هو تبديلي کان خوف نه ٿو کائي. زندگي جي ڪاميابي ۽ خوبصورتي کي سمجهڻ لاء ڏسڻو پوندو ته اسان ڪيترن انسانن جاندارن کي خوشي ڏني آهي. زنده رهڻ ڪمال ناهي. زنده ته ڪيترائي جاندار آهن. وقت کي انمول ڪرڻ، باڪردار ٿيڻ، هر لمحي ۾ ڀرپور مزو وٺڻ ڪمال آهي. پنهنجو پاڻ کي قبول ڪريو، پنهنجو پاڻ سان پيار ڪريو، پاڻ کي هلڪو رکو جيئن اڏامڻ ۾ آساني ٿئي. جن توهان تي حملو ڪيو، اوهان کي نقصان ڏنو يا جيڪي اوهان جو برو چاهين ٿا، سڀني کي معاف ڪريو ۽ پنهنجو پاڻ کي به معاف ڪريو. زندگي ۾ سڪون حاصل ڪريو. زندگي ان ڪتاب وانگر آهي، جنهن جا سڀ پنا ۽ باب پورا ٿي وڃن ٿا، پر حقيقت ۾ ڪهاڻي اڃا هلندڙ هوندي آهي. زندگي زنده ماڻهن جي احساس ۽ جذبن جو نالو آهي، جيئن ڪنهن شاعر چيو آهي، انسان احساس بنا ماڻهو اخبار پراڻي آهي. هتي اسان سڀني کي ڌوڪو ڏنو وڃي ٿو جنهن ۾ سرمائيدار ۽ ملٽي نيشنل ڪمپنيون شامل آهن ته خوشي ۽ روحاني جيڪي خوشي آهي اها توهان کي ٻاهرين شين سان يا مٽيريل شين سان ملندي جڏهن ته قدرت اسان کي اها طاقت ۽ انعام ڏنو آهي جو اسان فطرت سان ۽ تمام ننڍڙين ۽ ٿورڙين شين سان خوش رهي سگهون ٿا. جيئن ڪنهن چيو آهي ته زندگي رنگين خيالن جو نالو آهي. زندگي جو مزو ۽ خوبصورتي سادگي ۾ آهي. وڏي خوش نصيبي آهي جو اسان کي جيئڻ جو موقعو مليو آهي. ان ۾ ضرور ڪو راز ۽ حڪمت آهي. ان کي فضول وڃڻ بدران محبت ۾ زندگي گذاريو، محبت ۾ زندگي گذاريو.